الله اڪبر. هي ڀلو آ يار. شادي ڪئي ٿي يا ڪنڊيء تي آن؟ هوشيارو وڃائي ڇڏي. نالو ڇا ٿي؟ ڪير آن؟ مولا ممتاز جي پارت هن کي ڪا ڊٻو پيڪ ڏجانس. موبائل ٿو چوان موبائل. ها ڇوڪرا سڀ ڪجهه پڇن ٿا موبائل کان. اهي هاڻي ڇوڪرا پنهنجي سالگرهه جو ڏينهن ملهائيندا آهن نه. سال گرا سال گرا چڙها نهين گرا. ها گهر کان پري ٿيو آن قبر جي ويجهو ٿيو آن سال گرا سال. مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ وٺي ايندا ٽنڊي مان. مان هڪڙي ڇوڪري کي چيو، مون چيو توکي ڪنهن ڏسيو ته تون ڄائي هين؟ مان سمجهيو ته ماء کان پڇيو هوندائين. چيائين مون کي فيس بڪ ڏسيو. موبائل مان ڄائي هين ڇا؟ موبائل کي پيچ ٿيو، چارجر هنيو، چٻو نڪتو. فيس بڪ هن مهانڊي کي ڏسيو ته مان ڪڏهن ڄائو. ماء کان نه پڇجانء. ماء ته وڻي ئي نه ٿي نه. ماء جي پيرن ۾ جنت اٿو. زال جي پيرن ۾ سينڊل اٿو. ها نياڻي رحمت خدا جو قسم پٽ نعمت آ نياڻي رحمت آ. نبي سائين نياڻيء جي ٻچن کي ڪلهن تي کڻندا. اسان وارا پوڙها پٽ جي پٽن کي کڻندا. حرام جو نياڻيء جا ٻچا کڻي پادر ٿا سجهنس نه. بس ڪر پوڙها. هي صدام شر به آيو ٿي ڪٿان ڄام ڏاتار تان. هي توهان جو جلسو ٽي وي تي هلندو. هلائيندي ني ها ها ڪٿون آيو آ ڏس. عاشقيء تي خلق ڏس سيء ۾. مان ته سائينء کي چيو ماڻهو ئي نه ايندا سيء آ. چي عاشقن کي سيء ڇا ڪندو. ڀٽائي ڇا ٿو چئي سانوڻ گهڙي سبق آ پر هيء سرهي سياري. چئي ٿو اونهاري ۾ ته سڀ پيون وهنجن، ڪا جنوريء ۾ لهي ته خبر پوي. توهان ملوکاڻي به سياري ۾ گهٽ وهنجندا آهيو. سيء آ ڏاڍو. سيء آ ته پوء رات ڇو اٿين؟ ناپاڪ ٿي زمين تي نه وڃو، دڪان ن تي نه وڃو، ٽيڪٽر چالو نه ڪيو. هي ٽيڪٽرن جا ڊرائيور وينچن ئي نه ٿا. منهنجي انجڻ چڪ هڻي وئي آ. انجڻ جا سڪا گهڻا تڙ پيل اٿئي. نبي سائين فرمايو، ٻن ماڻهن سان الله جو وڏو پيار آ. ٻه، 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 قرآن ۾ لکيل آ. سبحان الله جو ته قرآن پڙهان مزو ئي نه ٿو اچي ڏاڍو. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. الله اڄ يار ملوکاڻي ماري ويا. الله ڇا ته خلق آئي آ. باقي باقي مان اليڪشن ۾ بيٺم نه ووٽ هڪ به ڪونه ڏيندس.